بازی دادی. حال خوب است، جان جوره. برو بیچیز ما جدا میشیم. برو بغل بغل دیگه. بیا هیچ جدا. بدون خواهم در کجا شد؟ در کجا شد؟ تو امروز ماری قیرو قیرو، تو کجا ماری قیرو قیرو؟ اگرچه ما هم دخواه ای خوبه اینک ده معلومه. از ما چی ما دخواه. همی مشت که آقای محمدی رضا دست بود که یک پشت دمو کیمره مخفی. آره. یک مشت دیگه که آقای سروری که علیزاده را زد در خانه علیزاده. دیدی چی من؟ هموش هم یک پشت کرد پور محمدی رو گرفت. نرفته. خب دوستای نازنین، دیگه یالم زکی علیزاده را گرفتیم که بوریم طرف ایرپورت. ناوقت هم شده. از صبح تا حال از 7:30 تا 8:30 بلده از ما یگو چند دفعه زنگ زده که ناوقت شده. بازم خانه شود که تنها نرفته، صبر کده. دیگه اینا از این رویشه که خواب رفته. چگی نکرد. او بیچاره. چگی نکرد. خود از دیگه نکن. او یک چی و گناه از مویه. نه، خود از دیگه. ما چند دفعه داشتم زنگ زدم، کس بال ننه دیگه، مسکار محمد. دیگه لاله تو پیش که ما جنگ کنی، تو یک سلام کن. آره. سلام. یک سلامی گرمی جانانه برای کسایی که هستن مور بیننده. قربان محبت. عزیزای دل، موگه تو امروز ماری قیرو قیرو، تو کجا ماری قیرو قیرو؟ اگرچه ما هم دخواه ای خوبه اینک ده معلومه. از ما چی ما دخواه. دیگه تو چی موگفتی؟ تو بگی. نه، نه. موگه سفر ماری می چی قودی بیشه، وسط رو ده دیوال توده دیشی. دوستای عزیز، موگه که اینمی که ما گفتم دیگه، آقای علیزاده امروز مور واقعا بسیار دیخونه. از این دیخونه که آقای علیزاده کسی بود که ما خیلی فعالیت ها رو اینجا انجام داد، از جمله برنامه های کمک رسانی، برنامه های دور همی. واقعا ما خودم شخصا بسیار دلخوشم دیگه. خب چه کنیم، زندگی همینه دیگه، گاهی شاد گاهی غمگین میگذره. ولی آقای علیزاده مورا با رفتنش مور دق کنه، ولی امیدواریم که دوباره پس بایم ایتو برنامه ها را بلده از مو دوستایی که مور می‌بینه تدارک بیده دیگه. دیگه نمی تو یک برنامه ها را تدارک بیده که یک خاطره ساز شونه بلده از مو. واقعی خیلی برنامه های یعنی جمع شد که داشتیم، آقای علیزاده کس ترتیب داده بود تمام برنامه، تمام جشن برای دوستا دیگه. خانه آقای علیزاده چی احساس داره که تو موری امروز قیرو؟ قیرو قیرو. و کجا ماری قیرو؟ احساس از مره هیچ پرسان نکین. ما بسیار خوشحال هستم که امرای ایتا بچای گل هستم دیگه. دست راست مه هم بچه های گل، دست چپ مه پیش رو پاس پشت کلگیش هم تا تای رو رایت. گلباران میشه. و همه شکست ماشاءالله را بچه های خوب، بچه های فعال و یک دنیش هم از قبیل سینگلت موگی، چیز خیلی موگی، از اتران هم ازده، بسیار ورزشکار، با اخلاق و ایتا بچار دیگه ما بسیار خوش درم. اخلاق ورزشی هم درن. دیگه برای از ما این چند مدت بسیار خوش گذشت و فکر منم که یگان یک هفته ده اینجا بودم، همو تا احساس منم، به خاطر از اینکه خیلی خوش گذشت و مو شمو، تیم از مو شمو تانستیم یک سری کارار که ما علاقه شی دروم، همیشه فکر شی دروم دیگه انجام دادیم، از قبیل کمک رسانی برای کسایی که واقعا نیازمند بود، نیازمند هسته و بسیار یک احساس خوب دروم. باز بخیر بیتونم که به زودی پس بایم، 3 ماش نه یا که 4 ماش نه، چون از یالی از خاطر از این مرم که دکان همونجی چی جای از ما کسی دیگه که کار می‌کرد و موره سفر منه، افغانستان سفر نه، عروسی در پیش داره، ما باید زودی برسونم جان خوره و که دکان هموته نمنه دیگه. انشالله که دفعه دیگه آمد و پلان های خوب و کارهای خوب در پیش داریم مو شمو دیگه. یک تایم بسیار، لحظات بسیار جالب و خنداور دیگه، بسیار خوش گذشت برای از من و داخل از شما بودم، همراه شما بودم دیگه. رویش صاحب بسیار کس تشکر خاص دیگه که در ماوین دیست راست شیشته، فهمیدی؟ هموتی شیده که اینمی هردو که در پالی از ما شیشته، یا هردویش همی کمک رسانی رو بسیار خوش داره دیگه. ما خوش ندارم خودم شخصا. هر موقع ما در یاد ما، هر موقع که ما مرفتی در جایی که وقتی که صحنات بسیار دلخراش را اینا گوش می‌کرد، از ما بدتر اینا دینگ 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 در پشت کمره ویم کد، فهمیدی؟ از پشت کمره. از پشت کمره مارچ خود خو را می‌گرفتم که باش که همینجی زیاده روی نشنه دیگه. اینا کس سعی کد از ما بدتر کمره را ایلک در قرار غرغر وینه. یک صحنه جالب شد که رویش کمره را ایلک در قرار وینه. بابا چه کمره را نه، هم گفت ماتل که 2000 ما هم کمک کنیم. دیگه واقعا لحظات جالب دیگه، یک کمک رسانی نبود، دور هم که جمع شدی هم همیشه کس ده اینا کوشش می‌کرد که مجلس را گرم کنه، شاد باشد، چون مو مهمان هر خانه از استرالیا، از جاهای دیگه و کوشش می‌کرد که اینا یک سرگرمی پیدا کنه، یک چیزی پیدا کنه که خنداور باشد برای شما کسایی که مورا بیننده هستن دیگه. از لحظات غمگین چم غمگین بود وقتی که در دانس می‌رسید، باز دیگه خان جویا کپتین تیم بود دیگه که اولین نفر که است همو بازوهای خود شور می‌داد دیگه. بسیار خوش گذشت واقعا دیگه. اینطور بود که ما خواستیم همیشه همراه جماعت باشیم. نه، اگر اونجی ما رفتیم پیش یک غریب، خب اونجی نباشه که رقص کنیم. و پس اگر یک محفل خوشی می‌گرفتی، اونجی پس رقص می‌کردی دیگه، تمام شده. یعنی ما غریبه که ما رفتیم کمک تازه می‌کردیم، ما باید دیخ دیخ بودی، چون که دیخ مشودی اونجی، نه؟ دیگه یک محفل خوشی که ما پوری ما می‌گرفتی، همیشه یک جای بودیم، خب اونجا مجبوری که باید رقص کنی دیگه. محفل خوشیه دیگه، دوستا باید همیشه نمیشه که دوستا گریه کنه، ما هم گریه کنیم، دوستا هم گریه کنه. نه، مو خودم خدی همیشه دوستا هم دریم، فکر از ما هم باید داشته باشیم. نه، از اون خاطر دیگه بلده گریه رویش باشه، بلده مستی ما باشه، می‌تونه نمیشه که همیشه. آره. حالا تکه غم رو ما نگرفتم. ده یک تیم دیونه هم باشه، دشتون باشه، ده. کی دیونه، کی مشتی، خوش بگیره دیگه. مطلب را بگیریم دیگه، گفته که دیوانه. ما تا کدم مثلا که تیم حساس شعر از یادم رفته، بس تا کدم که هارمونی ده دست ما و ما خونده موسیقی ما خیلی کم خونده از اینکه ما بگیم شعر، ما گفتم باشه، همین شعردانی ده گیرست، من رفتم برو ما. آقای مصطفی علیزاده، سک عزیز دل. عزیز دل ما، اینه، آقای علیزاده ماره به خدا ما بیخی دیر شدم بلده آقای علیزاده. زودتر انشالله پس باید که بیخی از ما هم زیاد دوام نیره. آره. نه، زنده باشین. بچه، یک دو صحنه جالب دیگه ده یاد شمو که خیلی جالبه دیگه، خیلی. امو اگه ده یاد شما منده، دو دانه یا خیلی جالبه. ده یاد شما سه نه. تو یک لقمه میدی، من چه خبره؟ پیشنهاد از اشتباه میاد. دیگه دو صحنه جالبی بود که امی زکی لاله ما کسته، امی مشت که آقای محمدی رضا داشت بود که امی یک پاشت کرد دم کیمره مخفی. آره. یک مشت دیگه که آقای سروری که علیزاده را زد در خانه علیزاده. دیگه چی میگن؟ همون هم یک پاشت کرد، پور محمدی رو گرفت. دو صحنه قضا نرفته. امی لغه که ده پای از خود خوردم. خود چیز والا او تازه فهمیدم که او واقعی مار زده ده او لغت. نه، او زمان یک رقم جان گرم بود، مثلا گپ از اینه که یار جان درد کرد. لغت خوردم، نه؟ او چی شد، فلان شد. مثلا ده منی ویدیو تو نه که دو لغت از من خورده داده. ده اونجا من متوجه نیستم که لغت از من خورده دیگه. یعنی تو کسانو چهار طرف بود، لغت از خود خورده خبر. یعنی که را در ایرپورت مگومی ده یاد نمده که او لغت از من خورده دیگه. جگر شدی؟ یعنی جگر شدی. در ایرپورت که تاشتی هم پور خو بیستو، ها؟ نه. آره، او یه قدر پور تو سروری خوب صحیح است ده. آدم را یه رقم ټپ کنه، رایی کنه، خیلی بده. یعنی 2 هفته میشه تقریبا. آره. ما یعنی جور مرکز یک دوری روی مرکز هم بخی درد شده. دیگه وقت را همیشه به خوبی سپری کن و تا که آدم زنده است، تا که دوری همه اونمو لحظه را لذت چی ببرین و کوشش کن که بچای خو و رفیقای جمع کن دور بر خو که واقعا کس رفیقا باشد، خوب باشد، چرسی نباشد، بنگی نباشد و آدمای فعال باشد مثل از شما. و اینی رقم آدما خیلی آدم را بخی انرژی میده. هر صبحکی که بال میشه مگه بری یک برنامه صف کنی یا که خنده و مذاق کنی، غیر از اینکه مو ویدیو بگیری، بدون از اینکه مو ویدیو بگیری، لحظات جالب را مو داشته. در پیش ویدیو خیلی گپا گفته نمیشه نه؟ بله. که مردم شاید سرش بد بخوره، ولی لحظات جالب را مو دره از این دو زدن گرفته تا چی را مو خو دو نمیزنی، یگو کس دیگه مور دو نزنه. دیگه از این لغت زدو، از این تمام، یعنی موشتم که می‌زنی یک دیگه خو همون مزه میده، نه؟ آره، اونم مزه میده. دیگه دوستای نازنین، اینا دیگه کم کم نزدیک میشی در طرف فرودگاه. آره. دیگه ما امروز خوشبختانه تنها نیم، از این چی بچه مامای من مورم. دیگه در فرودگاه منتظر از مایه. ما اور گفتم ساعت 7 بجه اینجا حاضر باش، خود کس ساعت 9 بجه اندو. و امروز یک چه خوب روزی صفا خوب چی دیگه دل آدم نمشه که بره پس برگشت. دیگه بازم تشکر از تک تکی همکارای گلم، رویش، خان جویا و علیزاده و علی جان که پشت کمره، شیر از مو که خوا یاله. دیگه دوستای نازنین، تشکر از اینا و تشکر از این تک تک از اینا. واقعا که استه بدون از یا ما هیچ کار نمی‌تونستم. امرای از اینا همه چیز ما، مجلس از ما، همه چیز ما خوب پیش رفت. و یک تشکر جانانه برای کسایی که مور استه بیننده. دیگه تا آخری ویدیو را که استه سیل کن. و تشکر خاص از کسایی که در شهر کویته شریف همینجی زندگی نه و تشکر از مهمان نوازی شی ما از تک تک شما و از خوانندای محبوب از ما شما، از مردم از ما شما که امینجی بود طول امزی مدت که ما امینجی بودم، قدر و عزت و همه چی بود دیگه. انشالله که همه شی موفق باشین، روزگار خوب داشته باشین. روزگار میدیا را برین لایک کن، سابسکرایب کن و نظر خو بدین که ما چی رقم ویدیو از بخش اروپا بری شیم جور کنم. دیگه ما یالی پر حرفی ننم، میسپارم با آقای علیزاده یک نیمه خو. تشکری مونم از آقای علیزاده به نوبه خود خو. دیگه واقعا چند مدتی بود، ما قبلا هم گفتم، بسیار برنامه های خوب را جور می‌کرد، پورا هنرمند، یوتیوبر، خلاصه دور هم جمع می‌شدیم، بسیار یک برنامه های خوب داشت. و جدا از او یک برنامه بسیار عالی که داشت، برنامه کمک رسانی بود که دست چندین دنه غریب را ما خودیم شاهد بودیم که گرفت. و دیگه امیدواریم که آقای علیزاده در اروپا هم که موره چنین برنامه ها را اگر خود چی نیست، تیم شی استه، ده اینجی بلده از مو تدارک بیدیه، مو راهنمایی کنه که مو همچین برنامه را پیش ببریم. دیگه ما امروز بسیار دیخ هستم که آقای علیزاده موره، ولی بازم امیدواریم که بوره و دوباره زود بر بگرده تا باز مو همیته برنامه های خوشی داشته باشیم. دیگه آقای علیزاده، سفر خوش بلدیت می‌خوایم. زنده باشی، تشکر. دیگه دوستای نازنین، ما زیاد توره نموم که برنامه طولانی میشه. سفر آقای علیزاده به خطر باشه و انشالله که زود پس بایه، پس فعالیت خو دوباره خود شی ده بهترین طریقه شروع کنه. دیگه لحظات بسیار خوبی بود کنار علیزاده. پیشنه دفعه هم آمدد، این دفعه زیادتر خوب بود. اید فهمیده نشد. این دفعه یک رقم شد که مو خوشی ها و خلاصه هر چی که برنامه داشت با دوستا شریک کرد. جای خوشیش این بود. حیف که وقت کم بود دیگه. مو تا دیروز رم کمک رسانی خو ادامه داده تا شو ره بخی. دیگه تا نقطه آخر ما کوشش کردم که برنامه های خوب، کمک رسانی و همراه شما دوستای نازنین که دیگه عزیزای دل، خودتان شم خبرن دیگه، صحنه ده جای رسیده که دیگه باید قد آقای علیزاده خداحافظی کنی. دیگه از جمع از ما یک نفر مو کم شونه. دیگه اندمی 2 ماه راستیش فهمیده نشد. یوتیوب کس کار ساده ای نیه. خیلی همی قدر که پشت صحنه شما مینگرین یک لحظه ویدیو، اونمو یک روز کار می‌گیره، ایدیت می‌خوایه، چی می‌خوایه. اینمی گفتیش عزیزای دل، این صحنه خوب اینجا که تا 3 بجه شو ویدیو دیدیم، پس 6 صبح بال شدم رفتیم پشت برنامه ها. اینمی قدر اینمی تشویق و خنده رفیقا بود، چکچکای از شما دوستا و تشویقای از شما بود. اینمی عزیزای دل بود که اینمی ده 24 ساعت که 3 ساعت خواونی، بازم اینمی برای پشت ویدیو میگشتی، اصلا خسته نمیشه آدم. دیگه دوستای عزیز، با ما باشین تا آخرین لحظه را. اینه. خداحافظ دیگه، موفق باشین، زنده باشین. برین بخیر دیگه، موفق باشین. علی جان، خداحافظ دیگه، زنده باشین. بازی دادی. من بس جان جوره. برو بیچیز ما جدا میشیم. برو بغل بغل دیگه. بیا بیا، هیچ تو جدا. بدون خواهم در کجا شونو؟ در کجا شونو؟ برو بخیر. چیز در شما نمانده، منم دوربین را. تو سبا موری. خب دوستای نازنین، دیگه انشالله که علیزاده بخیر بوره و پس بایه. دیگه مو خیلی طولانی نمونیم دیگه. مو شما را بالای پاک و نگه بالای پاک یکتا میسپارم. خب. چی؟ نه، گرمیش نه، شاو دیر خواب شاو کسته خیلی دیر بیدار. تو نگی خور میگی. خب دوستای عزیز، دیگه ما آقا علیزاده بخیر کدی دیگه. اینا خودونیم هم پس موریم طرف هزاره تاون. هزاره تاون. غریب نواز. از راه دور ده هزاره تاون شریفه. آره دوستای عزیز. دیگه یعنی میته یک شعر هستیم ما. دیگه دوستای عزیز، انشالله که یک روز شونه که آقای یوریش صاحب را هم میته اسکورت کنیم تا ایرپورت را. ای مگه ما را چی از هایلکس 8، 9 دنه تا 20 دنه کم باشه ما یه نه نه نه، خبره امو فیلم یزدان خان که دول سرنای نمی‌زنه توی همزی بروری تا ایرپورت هم پیدا دیگه قافله باید باشه دیگه. ترک وقتی ما ایت ناف اسکورت کارم نیه دیگه. تو خاطر که سور جوره دنه. والا. باز د بین از چند گراف که او هیچ کاره بگی یه د استرالیا د یک باغ کار. از روزی که پس باید پس امو رقم ساز و سرود کنی نه، کارگر باغ. او کی هم ده یک کارگر باغ. والا امروز یک دانه ویدیو پاکستانی رو سیل کردم، پاکستان نه، استرالیا مقایسه کرد نه، یک کت شلوار انجینیر ششته بود، گفت ما کس خد یک شرکت بسیار خارجی کار کنم، ما 50,000 کلدار تنخواه دارم نه. یک بچه که در استرالیا بود، هم پاکستانی بود، فرودگاه رفته، گفت ما یک ساده ویتر رستوران هم در روز 50,000 کلدار کار کنم نه. در روز. دیگه نه، یک کاری است زای دل اگر کسایی دیگه نه، دیدگاه هر کس فرق نه. این رویش کم ده باغ کار نه، بای بای دیگه تو خم اسکار. مشکل نداره. دیگر خم نمایا. نه، دل زنده باشه لالا. روپی و کش و فش و کار مهم نیست، چیکاره نه. دل که زنده بود، شوق کردی نه، او دیگه شوق نمی‌شناسه که چیکاره، از کجایی، چی گپ. خلاصه دوستای عزیز، دیگه می رویش رفیق از ما دیگه می یک یار باش نفر است. دیگه شما هم دعا کن که یک روزی مو ایرم به ایرپورت بایریم برسنیم و بخیر. بخیر کنیم. جایی. د باغچه نی خبره. به منزل خو بره. به منزل خو بره، یک باغ ماغ میچینه. دیگه این را کسته مهدی آزاد و غریب نواز و دیگه دوست آقای محمدی از یه مطلب را گرفته، اگر دیگه نگرفته نه. خب دیگه دوستای عزیز، دوستای توره قدر توره میشه، مو دفعه که موگی که یعنی خلاص شد دیگه، توره قدر نموگی، او اندازه 20 دقیقه ویدیو میشه نه؟ خداحافظی افغانی ننی، آخری خداحافظی باشه از زای دل دیگه. خوب و خوش، بالای پاک به نیاز میسپاریم، به هر جای باشین دیگه خوش آرام باشین. خداحافظ.